کمر ترٹدی ہے۔ یار، ٹھیلا چویندے، نہیں چویندے؟ ہاں۔ اے نہیں تھی نا، جواب ݙیو ساکوں۔ ہے 40 کلو دا۔ سارے کلو وزن کھٹ ڳئے۔ کچے اٹے کھانا کھڑے، کچے اٹے۔ اساں تے ساݙی پتی ویندی کݙے کھڑے، مزدور شودے روندے ٻیٹھے، کبیر بڑے پئے تے۔ او کوں ݙیکھو۔ چیک کر آقا دی میں۔ ہݨ کیا ہے، 300 کلو وزن ہے۔ اچھا بھائی، رات دی جیڑھے چاول پکن تعریف کرو چھا ہوئی۔ جوڑ پر ہے، ایسا نہیں کہ تے مالک کھاوݨ نہیں ہے۔ ڄلوں یار، جھاڑو ݙیوں جتی ہیں۔ بھائی جان، ہم نہیں جائے گا۔ کیوں؟ ہم نہیں جاتا، ہماری اپنی مرضی ہے۔ ہم آپ کا لانگری ہے نا، ہم اپنا لانگری پونا کرے گا۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ روٹی یار، روٹی میں پکوا گھنساں۔ بھائی جان، کسی کا لانگری جاتا ہو نا، جھاڑو دینے کے لیے یا پھٹے کے لیے یا بالٹی کے لیے، ہم بھی جائے گا۔ رات یہ نہ ہو جائے۔ لیکن وہ اپنی طرف ہی لانگری کم ہی کرے ویندے رہندے ہن۔ لانگری کہیں دا کم کرویندا ودا، اساں ہݨ گھدی ٻیٹھے وے چھٹی ہے سئیں۔ جی ہاں۔ حساب کلیئر کیتی ٻیٹھے وے۔ پر اڄ والی دیہاڑ تے میکوں کہنے میں ݙتی ٻیٹھے۔ کہنا؟ جی ہاں۔ او جیڑھا کھاد پیچ ڳئے۔ کھاد پیچ، او لانگریں دا کہیں نہیں کھڑیندا۔ اچھا۔ او سرکاری ملازم ہونا۔ ول ایں کرنا ہی ݙیکھ، جی ہاں۔ ہݨ جو جیویں جھاڑو ݙیسوں چا، جی ہاں۔ ٹھیکیدار پیسے ݙے ݙیسی نا، جی ہاں۔ ایں اڑی کر ونڄے ول۔ بھائی جان، تساں ویسو، تیرے چار بندے ویسو، میں اونکوں پتہ ہے لانگری، او لانگری پکیسی روٹی۔ اچھا۔ جی ہاں۔ ہݨ تیرا کیا صورت حال نہیں ہے؟ میرا صورت حال ایہو ہے، میں اپݨا لنگر پکینا، تساں جیڑھے بندے ٻیٹھے انہاں کوں گھن ونڄو، جھاڑو ݙیواؤ، انہاں کوں ولا تے روٹی کھوائے۔ نہ، نہ، میری ڳالھ سݨ۔ ادھر، ہیلو۔ ایک اتھاں لڑکا ہے، ڈاکٹر عبداللہ صاحب اس کا نام تھا، وہ بہت حسین تھا۔ اس کے لیے یہ لڑکا بھی بہت مرتا تھا، تو میں بھی اس کے لیے بہت کچھ کوشش کرتا تھا، لیکن پر میرے ہاتھ میں کچھ نہیں آیا۔ ہاتھ میں نہیں آیا، وہ ابھی چلا گیا۔ اس کے لیے ہم یہ لڑکا بالکل رو رہا ہے، بہت مرنے والی اس کی حالت۔ بہت اداس ہے۔ اچھا، او تیݙے کول کیوں نہیں پھسیا، تیرا ڈھڈ ݙیکھ تے؟ پتہ نہیں، پتہ کائنی، میں حسین کائنا، میرے ڈھڈ کوں ݙیکھ تے ݙر ڳئے، میں متاں بھئی اتے چڑھے، جا بھئی میں مر خرچے دی نہ، خرچے، لکشمی لڳدی، ساݙا خرچہ، اساں ساݙا خرچہ کرݨ والی ڳالھ جیڑھی ہے، لکشمی ساݙا خرچہ کریں ہم، جو ہم خرچہ اس کو دے گا نا، وہ ہم اپنی بیگم کو دیں گے۔ ہاں۔ ہماری یہ سوچ۔ اچھا، میری ڳالھ سݨ۔ ہݨ چلو لیبر کوں کٹھے گھن ڄلدے ہیں، اتھ کے پھٹا شٹا مروا نال تے تھی یار، پیسے وی گھنݨے۔ اے میں کر سکدا ہوں، تہاکوں اتھاں کھڑا تے آ سکدا ہاں۔ جھاڑو شاڑو۔ لیبر محتاج ہے، انہیں کوں ہتھ پا تے گھدی ڄلوں، اتھاں کھڑا تے کم ݙکھا تے آ ویسوں۔ کیا ہے؟ اچھا۔ جی، اے بھائی ساݙی دوستی ہے، بھرپی ہے، اے اساں کجھ کر سکدے ہیں۔ ہک ساݙا ایݙو بھرا اختر بھائی خان صاحب، او ودن، او اپݨا خان صاحب علاقے دا چیئرمین وی ہے تے دوستیں نال تعلق بازی وی ہے تے لیکن اکبر صاحب اپݨی تہاکوں ہک ریکویسٹ کریندے پئے ہیں۔ ریکویسٹ؟ جی ہاں، جی ہاں۔ ریکویسٹ۔ جان، بھائی یار۔ ٹھیک ہے سر، لڳے رہو۔ اے اکبر بھائی، تساں وی ساری سوچ سمجھ تے ایہو کرے، اپݨا اختر بھائی جیڑھے ہن نا، انہیں دے دیہاڑ جیڑھی بݨی ہے، 1000 نال بݨاون، 1500 نال بݨاون، گھر ڄل تے جیویں آکھن انہیں کوں راضی کرے ہے، ٹھیک ہے۔ بابا وݙے لوک والا کوں ول آون تے ول ہوں والا اساں مسکین نہ بݨ کھڑوں۔ تے مہربانی اتھائیں جیڑھی ہے تے اتھائیں روم نال مکائی۔ اچھا۔ بھرا اپݨا کھڑے سݨدا، بھائی جیڑھے ویلے ول خان صاحب دے وچ آ ونڄن، ول ڳالھیں او اوچ نیچ تھی ونڄن۔ صحیح ہے۔ اچھا، ہݨ ڄلدے وے، جھاڑو تے ڄلدے وے۔ ہتھ ٻدھے نے، ایں لیبر کوں اپݨی کوں گھن ونڄو، جھاڑو مرواؤ تے کم انہیں دا ختم کراؤ تے جو کجھ کرے دے ونڄو۔ ساݙے لیبر آہدن مونٹو انکل نال ڄلن۔ بس، بس کر بھائی۔ اچھا بھائی، وہ جو باتیں بولی ہیں، غلط بولی ہیں؟ ہاں، صحیح بولے ہیں۔ ایسا ڳالھ غلط نہ کرے۔ تیں بچایا کیا ہے؟ ہݨ بس کرو، ہکا ڳالھ ہکی نہیں اتنا چڑھو۔ مزدور دا حق۔